بلوچ یکجہتی کمیٹی کے سینئر رہنما وسیم سفر تاج آباد میں سی پیک دھرنے میں لاپتہ افراد کی بازیابی کے لیے فیملی سے یکجہتی کر رہے ہیں۔ اس موقع پر وائس آف مکران سے گفتگو کرتے ہوئے کہا کہ بلوچستان ءَ یک ظلم و جبر ءِ یک نہ ختم بوؤکیں بلوچ پسگانی جبری آوار جنی ءِ سلسلہ جاری ایں۔ تو مرچی نندانک ادا سی پیک ءِ سرا ما تجابان ءَ کہ برجم ایں، تو اے فاروق بلوچ و منیر، میر خان مومن اور قاسم صمد ءِ کھولانی نیمگا چہ برجم دارگ بوتا کہ فاروق بلوچ 28 مئی 2024 ءَ چہ کوئٹہ عارف پلازہ اے ون سٹی ءَ چہ گوں پنچ سنگت ءِ گوما آوار جنگ بوتا، و آئی پنچ سنگت ریلیز بوتگ انت اور فاروق تاحال بیگواہ ایں، نہ کہ آئی کھول ءَ را گوشگ بوگا ایں آئی جرم ءِ بارے ءَ، اور نہ کہ تنگہ آئی کھول ءَ سرپدی دیتگ کہ فاروق کجا انت اور چے حالت توکا انت۔ میر خان مومن اور قاسم صمد 1 ستمبر 2023 ءَ چہ ہمے تجابان ءَ دکان ءِ توکا چہ ریاستی چیریں ادارہ آوار جتگاں و تنیگا آہانی ہچ حالے نیستیں۔ آہانی قول ءِ مطابق ءَ گوشگ ہمیش انت کہ مئے مردمانا اگاں جرمے کتا، آہانا ہما ریاستی آمیدگسانی توکا بیاراں و آہانا پیش بکناں تاکہ ہما ریاستی آمیدگس آہانی اے جرمانی سرا ثابت بکن، بلے تنے تاریخ توکا کہ مروچی سالے سرجم بوگا ایں اور کہ اے گونڈلانی ہچ حال بود نیستیں۔ تو اے پروٹسٹ کہ سوبی داتکا میٹ سرا نشتہ، ما تو سوبی نے دا موجود آں، تو ریاستی واکدارانی نیمگا چہ ہچ وڑیں پیش رفتے نہ بوتا۔ و نہ کہ ایشانا آیگ و ایشانا تسلی دیگ و کنوینس کنگ بوتا کہ شمے معاملہ ءَ تا چہ حد ما حل کنیں۔ البتہ ریاستی فورسز را ایف سی آر آتکا او اے سوب سرا اے مات گوارانا لاٹ شاپ کتا، ادا تفنگ گن پوائنٹ ذریعہ ایشانا تھریٹ کنگ بوتا و تنی تاریخ توکا لہتے ہنچیں گونڈو ہستاں کہ سوبی ایں چمے ایف سی ءِ تھریٹ کنگا چا آہانی حالت ہم خراب ایں اور آ ذہنی آماچ جو مریضی جوڑ بوتگاں۔ تو ای حالت توکا فاروق ماتا انوں پنچ روچا ڈی سی آفس دیما یک دھرنائی بوتا کہ آ 2 جون ءَ چہ بلیدہ مسنگ پرسنز کھول نیمگا چہ اتکا، تو آ پنچ روچا ای گرمیں 53 سینٹی گریڈ گرمیا ہم ای مردم ادا تربت ءِ گرم ءِ سرا ہم ڈی سی آفس ءِ دیما نشتگاں اور گناہاں چہ 3 روچ ءِ مہلت لوٹتا ریاستی واکداراں کہ 3 روچ توکا الم ما شمے پروگریس کناں اور مسئلہ ءِ دیما یک پیش رفتی بیت۔ بلے تنیگا آئی 3 روچ جاگہ 6 روچ گوستا، آہانی نیمگا چہ ہچ پیمیں ریسپانس نیتکا۔ تو ہمے واسطہ اے دھرنا گا ادا برجاہ ایں اور ما بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا چہ اے مارچ ءِ پلہ مرزیا کنیں اور گنی فیملی ءَ گنی کھولا ہوار ایں، تاں ہر حد ءَ کہ فیملی ضرورت ایں، ما گناہاں گونا۔